خىتاي كانادالىق سابىق دىپلومات مايكل كوۋرىڭ بىلەن سودىگەر مايكل سپارونىڭ رەسمىي قولغا ئېلىنغانلىقىنى ئېلان قىلدى. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى لۇ كاڭ دۆلەت مەخپىيەتلىكىنى ئوغرىلاشقا ئۇرۇنغان كوۋرىڭ بىلەن سپارونىڭ قولغا ئېلىنغانلىقىنى بىلدۈرۈپ، ھەر ۋاقىت قانۇن بويىچە ئىش قىلىۋاتىمىز، كانادانىڭ خىتاي قانۇنلىرى ۋە ئەدلىيە سىستېمىمىزغا قارىتا مەسئۇلىيەتسىز باياناتلاردا بولماسلىقىنى ئۈمىد قىلىمىز، دېدى. بۇ ھەقتە باشقا مەلۇماتلارنى بەرمىدى. خىتاي دۆلەت كومىسسارى ۋە قوشۇمچە تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تۈركىيە بىلەن خىتاينىڭ گۈللىنىۋاتقان بازارلار ۋە تەرەققىي قىلىۋاتقان مۇھىم دۆلەتلەر ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، تۆۋەندىكى خەلقئارا ۋەزىيەتتە تۈركىيە بىلەن خىتاينىڭ ئىستراتېگىيەلىك ماسلاشتۇرۇش، ھەمكارلىق ۋە ئورتاق تونۇشلارنى كۈچەيتىشى مۇھىم، دېدى. تۈركىيە مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى سەدات ئونال خىتاي زىيارىتىدە خىتاي پايتەختى بېيجىڭغا جايلاشقان جۇڭنەنخەيدىكى دۆلەت مېھمانخانىسىدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تەرىپىدىن قوبۇل قىلىندى. ئامېرىكىدا كونتروللۇقىنى يوقاتقان بىر F-16 چۈشۈپ كەتتى. ئەڭ يېڭى مەلۇماتلارغا ئاساسلانغاندا، ئامېرىكىنىڭ كالىفورنىيە شتاتىغا چۈشكەن بۇ F-16نىڭ بىر شىركەت بىناسىغا سوقۇلغانلىقى بىلدۈرۈلدى. ئۇچقۇچىنىڭ سوقۇلۇشتىن بۇرۇن پاراشوت ئارقىلىق سەكرىگەنلىكى ۋە يەرگە مۇۋەپپەقىيەتلىك قونغانلىقى خەۋەر قىلىندى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئىرانغا قارشى ھەرىكەتكە ئۆتۈپ، پارس قولتۇقى رايونىدىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى كۈچەيتىشىگە ئىران ئارمىيەسىگە تەۋە كېمىلەرگە باشقۇرۇلىدىغان بومبا ئورۇنلاشتۇرۇلغانلىقىغا دائىر سۈنئىي ھەمراھ رەسىملەرنىڭ سەۋەب بولغانلىقى ئېيتىلدى. نيۇ يورك ۋاقىت گېزىتى دائىرىلىرىدىن نەقىل قىلىپ بەرگەن خەۋىرىدە، ئامېرىكا ئارمىيەسىنىڭ پارس قولتۇقى رايونىدىكى ھەربىي مەۋجۇتلۇقىنى كۈچەيتىشتە ئىران ئارمىيەسىگە تەۋە كېمىلەرگە باشقۇرۇلىدىغان بومبا ئورۇنلاشتۇرۇلغانلىقىغا دائىر سۈنئىي ھەمراھ رەسىملەرنىڭ سەۋەب بولغانلىقىنى ئىلگىرى سۈردى. يەنە بىر تەرەپتىن، كۇۋەيت پارلامېنت رەئىسى ئەل گانىم ئامېرىكا، ئىران ۋە پارس قولتۇقى دۆلەتلىرى ئارىسىدىكى سۈركىلىشلەر سەۋەبلىك رايوندا ئۇرۇش پارتلاش ئېھتىماللىقىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى ئېيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ يېشىل كارتا سىياسىتىنى نىشان قىلغان لاياقەتلىك ئاساسىدىكى كۆچمەنلىك سىستېمىسىگە دائىر تەكلىپنىڭ تەپسىلاتىنى جامائەتچىلىككە ئاشكارىلىدى. ترامپ ئاقساراينىڭ باغچىسىدا ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا بۇ تەكلىپنى زامانىۋى دۇنيا قىزغىنىدىغان بىر سىستېما دەپ تونۇشتۇردى. ترامپ بۇ سىستېمىنىڭ ئامېرىكا ئىشچىلىرىنىڭ مەنپەئەتىنى ئالدىنقى ئورۇنغا قويىدىغان بىر سىستېما ئىكەنلىكىنى تەكىتلەپ، كەلگۈسى ئەۋلادلارنىڭ تەرەققىياتىغا پۇرسەت بېرىدىغان بىر سىستېمىنى ھازىر يولغا قويۇشىمىز لازىم، دېدى. گېرمانىيە لىليۇم شىركىتى بەش كىشىلىك ھاۋا تاكسى ئايروپىلانىنىڭ تۇنجى قېتىملىق ئۇچۇشىنى ئېلان قىلدى. ئائار تاكسى دۇنيادىكى تۇنجى توڭلۇق بەش كىشىلىك ئايروپىلان ھالىتىدە 2025-يىلى ھاۋا تاكسى مۇلازىمىتى بېرىشكە تەييارلانماقتا. لەيلۇم شىركىتىنىڭ قۇرغۇچىلىرىدىن بىرى ۋە باش ئىجرائىي ئەمەلدارى دانىيەل ۋىگاند بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، تۇنجى يىلدىكىدىن تېخىمۇ قىسقا بىر ۋاقىتتا بىر ئايروپىلاننى لايىھەلىدۇق ۋە ياساپ چىقىپ مۇۋەپپەقىيەتلىك ئۇچۇردۇق. دەسلەپتە تىجارەت كىنىشكىسى بولغان ئۇچقۇچىلار تەرىپىدىن قوللىنىدىغان بولۇپ، كېيىنچە ئاپتوماتىك ئۇچقۇچىلار ئارقىلىق باشقۇرۇلىدىغانلىقى بىلدۈرۈلدى.